توجه آهي. ڪيڏو اشارا منطقي هن. اڙي مان چيو منطق چئو ڇا کي ٿا؟ ڪهڙو اهو منطق جو قضيو ڪهڙو ٿو ٻڌائين؟ قضيو موجه ٿو ٻڌائي، وسائط ٿو ٻڌائي، مرڪبه ٿو ٻڌائي، قياس اقتراني حملي ٿو ٻڌائي، شڪل اول شڪل ثاني، شڪل رابع شڪل شڪل ثاني، شڪل اول شڪل ثالث، شڪل رابع ٿو ٻڌائي، شڪل بين الانتاج ٿو ٻڌائي، شڪل غير بين الانتاج ٿو ٻڌائي. اڙي مناظرا اهي نه ڪندا هن، مناظرا ڪندا ته دستگير جا مريد شينهن مناظرا ڪندا هن، جيڪي مناظري کان به واقف هن ۽ علم منطق ۽ فلسفي کان به واقف هن. انهن جو هڪڙو چنبڙ ڏي چئلينج ڪري آيو، اسان سان مناظرو ڪيو. مان چيو مناظرو تون ڪندين، تون نقيب آن. مناظرو نقيب ڪندا ڇا؟ تون مناظري جي تعريف ڪر، تون مجادلي جي تعريف ڪر، تون دليل جي تعريف ڪر، تون نقل جي تعريف ڪر، تون منع جي تعريف ڪر، تون عڪس مستوي جي تعريف ڪر، تون قياس حملي اقتراني ۽ شرطي جي تعريف ڪر. توهان جهڙن کي اسين سڃاڻون. اڙي مناظرن جا چئلينج انهن کي ڪيو، جنهن جي مٿئون ڪنهن جو هٿ نه هجي. جنهن جي مٿان محمد جو هٿ آهي، اهي هتي به ڪامياب آهن، اڳي دنيا ۾ به ڪامياب.